الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته أيها المسلمين والمسلمات. إن شاء الله درسي كينيا درسي معلم العراب باب مرفوعات الأسماء وياك ليساتي قرات طينه أفاني نرى اللي رباني إذا كان ربي في دقوت تكتفنا رفعي ورمتو مقولة مقرة مقاكمتو حركة رفعي لا كيبال يوجامي ديبس بلتا. المرفوعات سبعة إن رفعي قدامات تربة، وهي فاعل تكو فاعل جدما استدلقوا، والمفعول الذي لم يسمى فاعل تكو المفعول يجون ستدلقون قدامي الذي إن سنو لم يسمى كما كاهن دوامين فاعله حجتان إسا وأنه جي سرت أرقم سيسون كما كاهن دوامين جتشو. والمبتدأ تكو مبتدأ جتش لفا إقلامات، وخبره تكو خبر جتشون oduu jechuudha. Oduu jecha eegalamaa ta'e san guutu jechuudha. Mubtadaan khabara malee hin guutamu, khabarri mubtadaa malee illee argamu. Wasmu kaana ismii kaanaati. Kaanaan tun ismii abdii jedhan. Ismiin isiidha. Maal ta'e dhufa? Raf'ii ta'e dhufa jechuudha. Khabara isiidha ammoo hin dubbanne jechuudha. Maaliif jennaan khabarri isii raf'ii hin ta'u nasbii ta'a. Kanaafuu ismii kaana. Deemna. كانان اسمين اسم الفكاتا خبر إسوا كمي وأخواتها مال بولينسي وبوليان كانت تجرا سنس بكاسيت تبرنة شو بوليان سن أنيو كتاتي وبوليان إسي سن أكما كان رت اسمي قبضية شو اسمين اسم مرفوعة. وخبر إن أما اللي خبر إنات إن أنتم مبتدأ خبر قبض إن يروجن إن أنتم مبتدأ خبر قبضية شو مال اسمي في خبر قبض جنان اسمي في كبارك أبدي جنة اسمي لسيسون مرفوعة تلفاجة. وأخواتي أبوليان إنات أبوليان إنات تجرى أبوليان إناتس أكو إنان اسمي قبضتي أبوليان إسيتلين اسمي قبضي خبرس قبضي اسمين جرى مرفوعة أكما اسمين إنات مرفوعة. والتابع للمرفوع إذا ديما تأوار رفع ودما تأجلا وهو الرفع تأجلا والنسي تودان ديم رفعي ta'a. Wanni atfii ta'uudhaan deeme raf'ii ta'a. Wanni tawkiida jabeessuudhaan deeme raf'ii ta'a. Wanni badala bikka bu'aa ta'e jala deeme raf'ii ta'a. Wahuwa arba'atu ashiyaa'a suwaa afur. Tabi'a yeroo jedhan jala deemtuun marfu'ata jala deemtu waa afur. Tokko annaacatu sifti mawsuufa isaa jala deema. Raf'iin raf'ii fudhatee jala deema jechuudha. ولا عطف توك عطف إلى عطفينس معطوفة جل ديما وأنا رتتفين قدام سنجل ديما. والتوكيد توكين اللين مؤكد جبه فما سنجل ديما. والبدل بدل اللين أبدل منه وأن الرابي خامسا جل ديما جل. أبو الفاعل جل فاعل دبته إذا دلقوا تكتكان مرة إفس جرى جورا مرفوعة أسماءات الرا مقولة رفع قدام ذات الرا تكفى فاعل دبته فاعل سن أما قد باسه لفكاو جرى جو. فاعل كن أكما يكتلف الفاعل هو الاسم المرفوع المذكور. فاعل يجان الاسم وكادا المرفوع رفع قدما كته المذكور دبتما كته قبله إسان دورة فعل نساء، وهو على قسمين نقود لمرة تهدا ظاهر ومضمر. تقوم لتا جرما تقوم فتا جرم فاعل ملتا فاعل فتا جامعتي بكم فاعل ملتان كأكمي فاعل وكتانو كأكمي فاعل من كن كقودم تاتي جچو أدا لا لا إن شاء الله كم فاعل ملتان فاعل وكتانو كم جچو اتفقنا جچو فاعل ملتا قام زيد وجوج زيد كن فاعل جدما هجا جدما ما لجت دابي سن هجت هو على قسمين ظاهر ومضمر. فالظاهر ملأت أنه قولك قام زيد وجوج زيد كن مقام ملأت يجو قام فعل هجي زيد كن هجتا كا دابتو سن هجت. ويقوم زيد جچون سكسما وقام الزيدان ويقوم الزيدان وقام الزيدون ويقوم الزيدون وقام الرجال ويقوم الرجال وقامت هند وتقوم هند وقامت الهندان وتقوم الهندان وقامت الهندات وتقوم الهندات وقامت الهنود وتقوم الهنود وقام أخوك ويقوم أخوك وقام غلامي ويقوم غلامي وما أشبه ذلك. أسكيستي واني أمين نوفده. Faa'ila nuu fide jechuudha. Misaala faa'ilaa cilii isaa waliin kan wal qabate nuu fide. Faa'ila kanas faa'ila dhokataa miti, faa'ila mul'ataa nuu fide. Faa'illi mul'ataan kun maal qabatee dhufe jennee ilaallama as keessatti. Harakaa raf'iidhaa qabatee ka dhufe garra. Harakaa ka qabateen dhufin agarre ammas. Faa'ila harakaa qabateen dhufin. Ka maal qabatee dhufe? Ka qubee fudhatee dhufe jechuudha. Ka qubeen bikka raf'iidhaa irraa bikka buute. Fakkeenyaaf ويقوم الزيدون، قام الزيدون وجنة على ما الرفع إسا مال زيدون كان رفع إسا زايدا ركام ضمير ومساترة النون على ما الرفع إسا واوي جن على ما الرفع إسا واو. يوم مذكر سالم جرى ما يكون يوم مذكر سالم كيستي على ما الرفع إسا واو تيد فايتشو. Alaamaan nasbii isaa hoo akkasuma alaamaan jarri isaa hoo maal ta'e dhufa? Darabtu zaydiina, marartu bizaydiina. Alaamaan nasbii isaa akkasuma alaamaan jarri isaa ya'i ta'e dhufa. Garuu alaamaan raf'i isaa waaw ta'e dhufa. Az-zayduun. Nuuniin sun hoo dalagaan isii maali? Nuuniin sun nuunii tanwiina irraa bikka buutee dhufte. Tanwiina eessa jirurraa? Tanwiina maqaa tokko keessa jirurraa. Maqaan tokko mee sun kami? Zayduun jechuudha. Zayduun tanwiinni sun aslitti maqaa tokko keessatti dhufa. Yeroo ammoo maqaan zayduunaa kun jam'ii ta'ee dhufe tanwiinni sun biraa hafa. Eega biraa hafe nuunatti waan jettuun ati dhufuu hin dandeessu bikka kee ana sii dhufaa jettiin jechuudha. Akkasitti qaama zayduun yaquumu zayduun ta'e jechuudha. Akkasuma harakaan alifii bikka buutee ka dhufte hindaani, taquumul hindaan, qaamatul hindaan. Raf'ii alaama raf'ii taatee alifatiin musannaa keessatti maqaa lama keessatti raf'ii irraa bikka buutee dhufti jenne kunoo akkanatti dhufte jechuudha. Akkasuma qaama akuuka wa yaquumu akuuka keessatti waawtu alaama raf'ii ta'e dhufe asmaa'ul kamsaa keessatti bikka raf'iin hin jirretti raf'ii irraa bikka buutee dhufte jechuudha. Gulaamu yaquumu gulaamii keessatti ammoo yaattiinis baay'atti hirkoodhaa jedhaniini dammaan asitti ni qaddaramti. Yaa'ii mutaakallimee jedhanii yaa'ii saniin durarratti ni iyyatamti, itti ni iyyatan jechuudha. Dhufuu hin dandeessu. Mamni dammatti muqaddaraa jennaan dammi niyyatamu irratti inni kun ijaaramaadha jennaan. Dammi sammaa achi niyyatan maa hin dhufa jedhamu taate yaa'attii tanaatu wanni gartee na duratti dhufu kisraa ta'uudha qaba. Yaani wanni na boodaan dhufe jechuudha. Na boodaan ka dhufe kisraa ta'uu qaba. Ani angartee yoo dhufe wanni na dura dhufe suni wanni osoo ani hin dhufin na dura dhufe sun kan ammoo itti aanee dhufe sun kisraa ta'uu qaba jetti yaattiin. Kanaaf yaatti matanaaf jecha maal irra hambisan? Dammaa irra hambisanii yaa'ii wal dhagahanii ittuma niyyannaayyee afaaniin dubbachuun hin dhoowwini niyyaadhaan gartee niyyannee dubbannaa dammatu muqaddaratun jenna hanga sun hin dhorgin jennaan isilleen hayyamte. Akkasitti mabni wal dammi illee yoo dhabame dammatu muqaddaraa jennaan jechuudha. Tayyib. Ni dabarra gama darsii wal mudmaru 12 nahu qawlika. Ka dabarree gilgaala darsii kaleeti. Ka amma itti seennu kun darsii har'aati jechuudha. Inshaallah. والمضمر 12 inni dhoyfamaa ta'e amma zaahira dubbannee jirra, maqaa mul'ataa dubbannee jirra, maqaa dhokatattis jechuudha. Nahu qawlika. Fakkaata jecha keettiiti. Darabtu yeroo jenne maqaan kun mul'ataadha moo dhokataadha? Darabtu jechuun an dhabe jechuudha. Wadarabnaa nuti dhoyne jechuudha. Wadarabta ati dhoyte jechuudha. Wadarabat isiin dhoyte jechuudha. Darabtu oguu jenne ficlun wa faacilun akkana jenna. وحد الفعل ضرب فعلين يزت دابت أصل إنسان ضرب بايسن برا دابت. ضرب فعل ماض مبني على السكون مالف لاتصاله بالضمير رفع متحرك، والتاء ضمير المتكلم فاعل مبني على الضم. في محل رفع جنان تأتين ضربت كيس جرت تاء فاعلات فاعلة تاء فاعلة جنان اسمتنا فاعلة جنان جتشورا إسي دلايدو تاتي namticha dalagu irratti qajeelchiti waan ta'eef faa'ila jedhaniin jechuudha taa'ii faa'ilaa taa'ii namticha dalagu jechuudha. An dalage jechuu kan of ibsu. Tayyib amma darabtu yeroo jedhe namni dhawe of hime maqaa dirree baase oo maqaa dhoyse su'aal jawaabni isaa maal ta'a maqaa hin himne dhoysee jira jechuudha. Kanaafuu mudmar dhoyfamaa jennaan. ضربنا وجو جنس ضربنا فعل وفاعل وهد الفعل ضرب حد في الوسن إساء ضرب دابته ضرب فعل ماض مبني على السكون الاتصال بضمير رفع متحرك جنان ولا ضمير المتكلم فاعل مبني على السكون في محل رفع جنان ضربت وجو جنس ضربت فعل وفاعل وحد الفعل ضرب فعل ماض مبني على السكون الاتصال بضمير رفع متحرك وتو ضمير المخاطب فاعل مبني على الفتح في محل رفع جنان يجو ضربت جنان أتلوهته فعل وفاعل وحد الفعل ضرب فعل ماض مبني على السكون اتصاله بضمير رفع متحرك وتو ضمير المخاطب فاعل مبني على الفتح في محل رفع جنان ضربت أتلوهته انت لا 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 دبرا يجو ضربت فعل وفاعل وحد الفعل ضرب فعل ماض مبني على السكون لاتصاله بضمير رفع متحرك وتاء ضمير المؤنثة المخاطبة فاعل مبني على الكسر في محل رفع جنان. تاتين سنتاء فاعل جنان كسر رت مبني جدا قالوا قروا بكرف اجرتي بكرف اتفاعل تاتي جنين. وضربتما جنة وضربتما سلمين دويتن جچو. وضربتما فعل وفاعل وحد الفعل ضرب فعل ماض مبني على السكون لاتصاله بضمير رفع متحرك والتاء ضمير فاعل مبني على الضم في محل رفع والميم حرف عماد والالف حرف دال على التثنية جنان. ممتين سن حرف دلدلات مقالا مقوداف yeroo achi tarkaanfatan alif sanitti dhaqqabuudhaaf miim tanarratti hirkatan achi dabran jechuudha. Harfi qajeelchitu taate alifiin sun namni dhawee lama jechuurratti hojjataan dhaweessa sani lama jechuurratti jechuudha. ضربتم اسم الدون دويتن فعل وفاعل وحد الفعل ضرب فعل ماض مبني على السكون لاتصاله بضمير رفع متحرك والتاء ضمير المخاطبين فاعل مبني على الضم في محل رفع والميم علامة جمع الذكور. تم جتشو ميمين سن nama hedduu ta'uu nama hedduu dhiiraa ta'uu agarsiisa. ضربتن جن فعل وفاعل وحد الفعل ضرب فعل ماض مبني على السكون الاتصالي بضمير رفع متحرك والتاء ضمير فاعل مبني على الضم في محل رفع والنون علامة جمع الإناث جنة. نونتين ضربتن نون سن دبرتوني دواما سن هد جچورتي كقجلچتو ضربه جنة مس ضرب فعل ماض مبني على الفتح لا محل من الإعراب فعل ماض إعراب الرمهله كبجج بمعنى لا يعرب إن يكون يبنى بل يبنى حالة قبته تعمله ولي قد غرنغل فمجج فعل ماضي التجارة من يرون داو كناف لا محل له من الإعراب جانين وفاعله ضمير مستتر جوازا تقديره هو ضرب يروجده داو انج داو وفي من يجو كن مضمرة هو إذا إن ثم في نفسنا مضمر جنان ضربت ويتنتلي ضربت فعل ماض مبني على الفتح لا محل له من الإعراب والتاء علامة التأنيث وفاعله ضمير مستتر جوازا تقديره هي أكنات جامع جتشون. وضرب إسال من أون فعل ضربان كن فعل ماض مبني على الفتح لا محل له من الإعراب وألف الاثنين فاعل مبني على السكون في محل رفع ألف إنما المركز الجسوها إلى سكون مبني السكون الرتي محل رفع كيستي. ضربوا فعل وفاعل وحد الفعل ضرب فعل ماض مبني على الفتح على فتح مقدرة على آخره ضربوه كان قرتي حد فعل إلى ضربوا فعل وفعل ورد فعل ضرب فعل ماض مبني على فتحة مقدرة على آخره منع من ظهورها اشتغال المحل لأنه فعل ماض ما لرت إجارما فعل ماض مبني على الفتح. هر أمو ضربوه كان كيست بأتين سن سلا ضربه جوجن بأتين فتحي دا garuu darabuu hogguu jenne fatti sanii irraa gara galfamtee jirti. Kanaafuu dammaan eega bikka san qabate fathiin bikka eega dhabe على ضمة مقدرة جنان ضمة على يعني على فتحة مقدرة جنان فتحة قدرمت تات سندتني جنة وبنجو على آخره منع من ظهورها اشتغال المحل بحركة المناسبة واني ملأت الرادوي حركة سمالي جنان bikka santu shaagalaadha harakaa maliinsaatiin harakaan maltutami harakaa qubee waawii tanaan maltu jechuu maaltu isii mala jennaan damiitu isii mala wanni waawiin duraa dammaa ta'e dhufa gaaliban jechuu. وواو الجماعة واوين ضربوا كيس جرت واوين نم هدرت وواو الجماعة فاعل مبني على السكون في محل رفع ووتن مدر الكتوفة فاعل جعنين يعني نمني سندلقي نم هد جتشو كغرسيس ووتيسن جتشو والألف ألفتنا مضربو واو فولدر جرتسون للتفريق بين واو المفرد وواو الجمع واو مفردة واو نما توكوتي في واو نما هد بدباسوراف افتي. طيب ضربنا جنام ضربنا فعل وفاعل ورد الفعل ضرب فعل ماض مبني على السكون لاتصاله بنون نسوة نون دبرت متني وان ونون نسوة نون دبرت مرت كجلت ضربنا كان نون تون الأمر كجلتي نون فاعل مبني على الفتح في محل رفع جنة. إن شاء الله درسين كجست ربي وان برني نوها فامسيسو اتنا هذا العيسيسو. جزاكم الله خيرا وأحسن إليكم وجعل الجنة الفردوس مأواكم. السلام عليكم ورحمة الله وبركاته. مع السلامة، إلى اللقاء.